خیر، بھائی جان، جتنے بھرا دوست ہے جیڑھے ماں پیو نال پیار کریندے ہو، ذرا کلیپ ہونی چاہیے۔ اے تے ہئی مسلماناں نال سلام دعا۔ اس گھر وچ بڑا عرصہ تھی ڳئے میکوں نوکری کریندے ہوئے۔ میں جتھے مزدوری کریندا میں اتھائوں میکوں گھاٹا آندا ہے۔ یا اللہ خیر، سویرے سویرے the time ہے، کسے نیک دے متھے لائیں تے کسے شیخ توں بچائیں۔ شیخ بڑی شہزادی قوم، چیتی قوم۔ آ ہا ہا، کیا بات ہے شیخاں دی۔ ہک شیخ کول میں کم کریندا ہمی، اوندے ٻال کوں لڳ ڳیا کرنٹ۔ او بھڄدا ہویا ٻال والے پاسے نہیں ڳیا، یونٹ کوں ونڄ کے ݙٹھے سی کوئی یونٹ تاں نہیں ڈھہ ڳئے۔ ایسی شہزادی قوم۔ ہک شیخ روٹی کھاندا ٻیٹھا ہئی، شیخ دے سالن دے وچ مکھی ونڄ پئی۔ انج کر کے مکھی کڈھ کے چوسݨی شروع کر ݙتی۔ میں آکھیا، شیخ صاحب، مکھی کیوں چوسیندے پئے؟ آہدے، پیسے بھر کے کھاندا پیاں، پیسے بھرے تے کھاوے۔ ہک پریشانی، میں آکھیا، شیخاں کولوں چھوڑ یار، مزدوری کریندے آں ارائیاں کولوں۔ او بڑی شہزادی قوم۔ ساری ݙیہاڑی ارائیاں کولوں ہل واہیندا، شامی کچی لسی the glass ہک نال وصل۔ ہانڈی تیار ہے جی۔ اخیر سال میں کھادی ہے، اخیر میں آکھیا، شیخ صاحب، اتھوں ارائیاں کولوں وی چھوڑو، کوئی ہور پاسے نوکری کرو۔ اس گھر وچ آ ڳیا، اتھے آ کے نوکری شروع کر ݙتی۔ میں ہک ݙیہاڑے ویلا پھردا ودا ہم، تہاݙے جیہیں یار دوست ملے۔ اس آکھیا، بھائی جان، ویلے ودے ہو؟ میں آکھیا، جی ہاں جی۔ آہدے، کم ݙسینداں، او کر۔ میں آکھیا، کیڑھا؟ آہدے، کھوتا ریڑھی بݨوا کے تیل ویچݨا شروع کر ݙے۔ میں آکھیا، اے کوئی مسئلہ؟ میں 80,000 روپیہ لائے، کھوتا ریڑھی دے اتے تیل رکھے، ویچݨا ہک محلے دے وچ شروع کیتا۔ میں آکھیا، تیل لے لو، تیل لے لو۔ ہک موٹر سائیکل تے تہاݙے جیہاں بھرا آئے، آہدے، تیل اصلی ہے؟ میں آکھیا، بھائی جان، چیک کر گھنو۔ تیلی ماری سی، تیل کݙہیں، کھوتا کݙہیں، کھوتے دا سامان کتھائیں، میں اتھائیں۔ ہݨ میں آکھیا، یار، اتھے ݙیکھ نوکری کریندے، ہک ساݙا سیٹھ ہے، کتے دا پتر ہے، کھپائی پئے ساکوں۔ ایݙا ذلیل تے کمینہ، 2 مہینے ہو ڳئے، میری تنخواہ نہیں ݙیندا پیا۔ ہک اتے ترے پتر ہن، نکمے۔ السلام علیکم۔ وعلیکم۔ آ بھائی میرا دوست، تیرا سیٹھ کتھے یار؟ پیسے لیݨے، بڑے دن ہو ڳئے، پیسے نہیں ملے۔ چوکھے پیسے نہیں۔ اور دودھ تے کافی سارا حساب ہے یار۔ سیٹھ دس کتھے؟ کتنا کو حساب ہے؟ کافی مہینے، 2 مہینے دا حساب ہے، ملدا نہیں، ملاقات ہی نہیں ہوندی، نہ ہی پیسے ملدے ہن۔ تیں ملݨا کینوں ہے؟ تیرے چودھری نوں، سیٹھ نوں۔ میرے چودھری سیٹھ کوں؟ ہاں جی۔ سیٹھ تیرے سامݨے کھڑے۔ وہ سیٹھ؟ او نہیں، نہیں۔ نہیں سیٹھ منے؟ نہیں، نہیں۔ اوئے، اساں کمی کمینے نوکر آدمی ہیں۔ ہاں۔ تیرا مسئلہ کیا ہے؟ میرے دودھ دے پیسے ہن، میں دودھی ہاں۔ تیرے سیٹھ کولوں، چودھری کولوں دودھ دے پیسے گھنݨے۔ اوئے، دودھ دے پیسے ہن کتنے؟ 2 مہینے دا حساب ہے، ملسی تاں حساب تھیسی۔ واہ واہ، ہک ڳالھ تاں ݙسو۔ ہاں، پچھو۔ اے دنیا توں پہلے تساں آئے ہو، تہاݙے والد صاحب؟ میرے ابا جی ہیں۔ ہیں؟ ہاں۔ کون ہے؟ میرے ابا جی۔ جیڑھے ویلے ہک بے غیرت آ ڳئی، تیری کوئی ضرورت ہے؟ جا۔ کیا ہے؟ زیادہ ملازم ہے، ملازم رہے۔ آپ ایسا شہزادہ ہے۔ ہاں۔ کسی نہیں ٹپ سکیا۔ اوکے۔ ہک وار کسی تے ٹپا، میں کہ میں نہیں ٹپیندا۔ ٻیا بابا کھڑا، او سݨ کے توں ٹپا چھوڑے۔ واہ واہ، آپ اپݨی ڳالھ نہیں ݙسیندا۔ ہاں۔ اپݨے منہ چ مکھی وڑ ڳئی، ہک ہتھ پچھوں رکھی ودے، ہک ہتھ اڳوں رکھی ودے۔ میں آکھیا، ہک گھٹ کے مریسوں۔ بدتمیز انسان۔ چوک ڳئے، چوک۔ ہاں۔ موچی جتی پالش کریندا ٻیٹھے، کوں آہدے، بابے کوں کھرک تھئی ہے۔ اچھا۔ انہیں جتی رکھ ݙتی، ایندی کھرک مٹا چھوڑی۔ واہ واہ۔ آپ قصائی والے پھٹے تے ڳئے، اس کوں آہدے، بھائی جان، تولیہ کتنے دے؟ اس رکھ کے ݙتی ہے چاٹ، تیری بھیݨ کوجھری ہے، تولیہ نہیں ہے۔ ہیں؟ چلو، میری ڳالھ سݨ، پیسے مل ویسن۔ ہاں۔ سیٹھ ستے پئن ساݙے۔ اچھا۔ تساں وت اڳلی دفعہ آوائے۔ لیکن اڳلی دفعہ میں آساں، مس نہ تھیوائے، لیکن پیسے میکوں ملݨے چاہیدے۔ ݙیکھ گھن، میں کل آں جی، مس نہیں تھیندا، ایندا پورا فائر ہوندا ہے۔ ٹینشن کاہدی؟ ایݙا شہزادہ ہے، کل ہک بندہ ایندے نال گزرے، میکوں آہدے، اوئے، اے مولیاں دی بھاڄی کھادی ودے۔ میں کہ تیکوں کیویں پتہ ہے؟ آہدے، کوئی بندہ جیڑھا مرضی سالن کھادی ودا ہووے نا، میرے نال گزرے، ہوا چھوڑے، میکوں پتہ لڳ ویندے۔ تے آپ او تیرا ہݨ جیڑھے ویلے سیٹھ تیرا آوے نا، آکھیں دودھی آیا۔ ویسے ہک ڳالھ ݙسی ونڄ۔ ہاں۔ جیویں توں سوہݨے، تیریاں بھیݨیں ایویں سوہݨیاں۔ نہیں؟ چلو نہیں۔ میں اس گھر ہی نوکری کر کھڑوتا، عذاب تے چڑھ ڳیا۔ سیٹھ میݙا آہدے، کوئی گھر دے وچ رن نہ ٹپے، رناں تاں آسن۔ ظاہری ڳالھ ہے، پتر جوان ہی۔ گھر ہی وے۔ ہاں، گھر ہے۔ السلام علیکم۔ میرے چاچے دے پترو تے میرے سوترو تے ملورے۔ اوئے، تہاکوں شرم نہیں آندی، او خانہ خراب دے؟ ہویا کے؟ کے مسئلہ؟ او تیرا سیٹھ کتھاں ہے؟ سیٹھ کوں کیا آکھݨے؟ اے باندر کھڑے تیرے۔ ماشاءاللہ۔ سیٹھ توں بعد اساں سیٹھ ہوندی ہے۔ توں تے لکڑ دا ہی باندر تے ہیویں۔ ماشاءاللہ، خیر ہے، اڄ بڑا جوان بݨ کے کھڑی۔ پینٹ پاتی کھڑی۔ ہاں۔ اے بڑیا سینہ کڈھی کھڑی۔ ہاں۔ تے ٹور ہی بڑی وکھری ہے، سلطان ہی ورگی۔ آہا۔ تے اے لال گلابی ہونٹھ۔ ہائے ہائے۔ ماشاءاللہ۔ ہاں۔ ٹردا ایویں ایویں جیویں مصطفیٰ قریشی۔ ہاں۔ تھوڑے جے کنڈ وݙے ہووے نا، پورا کھوتے دا پتر ہے۔ میکوں پتہ ہی ہے مولوی کوئی کتے دا۔ او میری ڳالھ سݨ۔ ہاں۔ اساں اے نیک ہمسائے ہیں۔ اچھا۔ تے تہاݙے جیڑھے بندے ہن، چڑھ کے میرے گھر وٹے مریندن۔ بندے گھر؟ ہاں۔ کیڑھے بندے؟ او لکھ لعنت ہے، تیرا سیٹھ نہیں؟ سیٹھ میرا وٹے مریندے؟ ہاں۔ یا توں کبوتر اڑیندے اسے وٹے مریندی، او دھیریں بھیݨیں والا گھر ہے۔ نامرادو تساں تے پنجا بلا کے کھڑے وے، اساں تے شریف لوک ہیں۔ کیویں لالا؟ تہاݙے واسطے بھرا جی ہک عرض ہے۔ ہاں۔ ساکوں ازل توں شوق ہے یاریاں لاوݨ دا۔ ساݙے کل سڄݨ یار پاکستان دے ہن۔ کجھ سندھ سرحد پنجاب دے ہن، کجھ یار بلوچستان دے ہن پٹکے آلے، تے کجھ واسی بکھر کراچی دے، تے کجھ خوش وسے ملتان وی ہن، جیڑھے حد توں ڈھیر پیارے ہن، ضلع ڈی جی خان دے ہن۔ او انسان دے پتر بھائی جان، بھائی جان، اپݨا منہ تاں ادھارا ݙیو۔ کیا مطلب؟ چوہے نپݨے می۔ ایندی شکل ݙیکھو، نامراد ایہو جیہے قبر تے لوٹے لاتھے ہوندن تھے۔ اچھا۔ اور آپ بڑا شہزادہ آدمی ہے۔ کل ہک پٹھان کول ڳیا، پٹھان نوں جا کے کہندے، "خان صاحب، میں کچھ لمبا ہاتھ مارنا چاہتا ہوں۔" پٹھان اڳوں ڈی جی خان دا کہندے، "تم ہاتھ مارو، لمبا خود بہ خود ہو جائے گا۔" اوئے ٻیا تے ٻیا پٹھان دے ہوٹل تے ڳئے۔ ہاں۔ او آہدے، "یار، بکھ لڳی کھڑی ہے، ݙو بسکٹ ݙے ݙیو۔" جی سیٹھ صاحب، تے کی مسئلہ ہے؟ اوئے دسو، گھر دے کم شم سارے ہو ڳئے یا نہیں ہوئے؟ اے کون ہے؟ ساݙے سیٹھ واسطے سپیشلی کلیپ ہونی چاہیے۔ تسی کون ہو؟ میکوں ملو۔ ہاں جی۔ میکوں آہدن اللہ ݙتا۔ کائے کائے ݙتا؟ سارے کوں ݙتا۔ ہور سݨاؤ۔ الحمدللہ۔ ابا جی دی سݨاؤ۔ ابا جی ٹھیک ہن۔ اوہو ہے۔ کیا مطلب؟ او سرتاج مچھاں والا ملایا سی۔ اڄ کل چائنا تے وی آندے پئے نا۔ ہک ڳالھ اماں دی سݨاؤ، اماں دی۔ اوئے انسان بݨ۔ او تیرے کول اماں دی پچھنے، توں کرے انسان بݨ۔ اوئے اماں مر ڳئی ہے۔ مر ڳئی ہے؟ ہاں، ہݨ واندے ودے ہیں۔ اچھا۔ تہاݙے کول اماں ہے تے ول ݙیو ساکوں، ہمسائے ہیں تہاݙے۔ اس گھر وچ کوئی اماں اماں نہیں۔ اچھا۔ اتھے سارے ابے رہندن۔ عورت بالکل منع اس گھر دے وچ۔ اس کوئی بدتمیزی نہیں کرنی۔ ہور چٹے توں سݨا۔ شکر ہے اللہ دا سیٹھ صاحب۔ امی دی سݨا۔ ٹھیک ہے، شکر ہے۔ سݨیا ہوا بند ہو ڳئی سی۔ کھڑکی کھول کے ٻہندی سی نا، ہمسائے نے دیوار کھڑی کر لئی۔ اے سارا سیٹھ ݙیکھ گھنو، ایہو جیہاں گھر وچ کوئی کتا نہیں رکھدا، اساں سیٹھ رکھی کھڑے۔ بدتمیزی کر۔ ڈبل آدمی بدتمیزی کر رہیا سیٹھاں دے نال۔ سیٹھاں دے نال۔ تینوں پتہ لڳے۔ سیٹھ، اے مٹی خانہ ہے؟ نہیں جناب، تہاݙی نکی خانہ۔ اوئے۔ کی ہویا؟ سیٹھ نوں دھکے مارنا، چول آدمی۔ سیٹھ جی معاف کر۔ ہور سݨا، ہور سݨا۔ شکر ہے اللہ۔ بھابھی دا سݨا۔ شکر ہے۔ سݨیا نمبرداراں دا منڈا بڑا چکر لاندا سی، ہݨ تاں نہیں آندا۔ کی چکر سی؟ او ساݙی او الیکشن دا چکر سی۔ اچھا، اچھا، تینوں الیکشن دسیا، وچوں ہنیرے والا کم سی۔ ہے نا؟ ویسے سیٹھ صاحب، ہاں۔ کالا تاں میں وی ہامی، تہاݙے تاں ٻیڑے غرق تھی ڳئے۔ اساں پھر سیٹھ نہیں؟ ہاں۔ چول آدمی۔ اے اپݨا سیٹھ تساں ہو؟ ہاں۔ تے ول میں وی۔ اے 2 منٹ اپݨا منہ تاں ݙیو۔ او کیوں؟ استنجا کرݨا ای۔ ہے نا؟ میری ڳالھ سݨ۔ اوئے کی ہے؟ اوئے تیرے گھر دے بندے میرے گھر تے وٹے مریندن۔ میرے گھر دے بندے تیرے گھر وٹے ماردے؟ آہو۔ ٻیر لڳی تیرے گھر؟ کی ہے؟ بھئی دھیاں بھیݨیں والا گھر ہے۔ دھیاں بھیݨیں اتھے گھر وچ رکھیاں ہوئیاں۔ واہ واہ، جتھے ٻیری ہوسی اتھے وٹے تاں پوسن۔ ہاں۔ کون تیرے گھر وٹے ماردا ہے؟ اوئے تیرے بندے، توں۔ میرے منڈے؟ ہاں۔ میں ہݨے پچھ لینا، پچھاݨدا کیڑھے منڈے نے وٹے مارے؟ بالکل پچھݨیندا۔ ہیں؟ ہاں۔ دیکھ لئی، مکر نہ جائیں۔ ہاں۔ آ ہݨے بلا بھائی، او مٹھو۔ بلا مٹھو۔ او مٹھو۔ کیڑھا کتا ہے؟ او کنجرا، تیرا پیو آ۔ اچھا، غلطی تھی ڳئی۔ کیا ڳالھ ہے ابا جی؟ اے کی بے غیرتی ہوئی ہے؟ کیا تھی ڳئے؟ او کی کہہ رہے ہیں؟ پہلے تو اے ݙسو، اے کیا بے غیرتی تھی ہے؟ لوگ ہیں جا کتا نہیں رکھیندے، اساں ابا رکھی کھڑے ہوں۔ بدتمیزی کر رہے ہیں اپݨے پیو دے نال۔ کیا تھی ڳئے؟ او شکایت لے کے آیا ہے۔ کیا تھی ڳئے اوئے؟ کہندا میرے گھر وٹے ماردن۔ وٹے دے گھر وٹا مرے نے۔ اوئے، اے کتھوں وٹا ہے؟ اوئے، ایہو بندہ تے ہے میرے خیال سری کڈھ کے وٹے مریندے۔ تہاݙے ابا جی فوج اچ سن؟ کیوں؟ تہاݙا منہ کیوں جنگی جہاز ورگا ہے؟ لڳ رہیا، نظر آ رہیا۔ نہیں، نہیں، تیرا مطلب ہے آکھݨ دا وچ دھیاں کوں چھیڑدے ہو۔ اوئے، تسی بدتمیزی کردے ہو۔ تیری مطلب کی ہے، تیری دھیاں کوں چھیڑدے ہو؟ اوئے، تسی وٹے مریندے ہو۔ نہیں، مطلب کیا ہے، تیری دھیاں کوں چھیڑدے ہو؟ تساں اپݨی امی کوں چھیڑیندے ہو۔ او گھوڑی دا پوترا، تیری شکل ݙیکھو، اڳوں اندازہ لڳاؤ، دھیاں کیہو جی ہوسن۔ دھیاں وی پولیو دے قطرے ہوݨ گے۔ اچھا۔ دین دا بندر ݙیکھو۔ ہاں۔ او جیڑھی چیز دی شکایت ہے، مسئلہ کی ہے؟ او بھائی، گھر وچ وٹے ماردے نے۔ بند گھر وچ وٹے آندے نے، اوندے وچ کوئی رہندا وی ہے یا نہیں؟ ابا جی، غیرت مند، غیرت مند پیو دا غیرت مند پتر۔ بالکل۔ اساں غیرت مند ہوں۔ ہاں۔ ٻاہر سبزی والا۔ شہزادہ۔ میکوں آہدے، 1000 روپیہ گھن، میکوں ابا سݙ۔ اچھا۔ میں آکھیا، اے کوئی ڳالھ ہے؟ ہاں۔ 1000 روپیہ گھن کے اونکوں ابا سݙوں؟ Very good. غیرت مند پیو دا غیرت مند پتر۔ شہزادہ میرا پتر۔ 1500 تے ڳالھ مکی ہے۔ اچھا بھلا۔ ٻڈھے دا نہیں خرچہ بھی نہ۔ واہ، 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 میں تاں ݙوہاں پیو پتراں کوں غیرت مند سمجھے، تساں ݙوہیں ضرورت مند نکلے۔ او کنجرا، او کنجرا، تبدیلی آ ڳئی ہے، گھر گھر تینوں کی پتہ کی چکر چلیا پیا ہے۔ کی گول چکر ہے، او ساجی تہاݙا گھیرا ہی وݙا۔ اوئے، ادھر تے پچھ لے۔ خیر ہے، کوئی ڳل نہیں۔ سیٹھاں نال بدتمیزی کردا ہے۔ پرے منہ رکھو، ڈگی ٹھیک ہے تہاݙی۔ ابا جی۔ میں تینوں اس لئی رکھے، تیری امی وی ایسے کم کردی سی۔ کوئی ڳل نہیں۔ او توں اوندے پیار دی آخری نشانی ہے۔ کر سیوا تے کھا میوہ۔ میوہ کتھے؟ تھوڑا جیہا اتے کر کے۔ او جیب پایا ہے چولا۔ سارا نہ کھاواں جی، مہمان کوں کھواوݨے۔ اے اپݨا سیٹھ صاحب۔ ہاں جی۔ آئندہ شکایت نہیں آوݨی چاہیدی، میں چاہندا پیا، نہیں تے ݙوجھی دفعہ پولیس آوسی۔ بالکل شکایت نہیں آئے گی۔ ٻچیاں اپݨیاں سمجھا ݙے، کن تے اتوں نہ ویکھن۔ ابا جی، ساکوں کیا لوڑ ہے اساں لوکاں دے گھراں وچ وٹے ماروں؟ ہاں۔ بے غیرتی نہیں کرݨی اس گھر دے وچ۔ تے تساں ہی ساݙی شادی کرو، آپ تے منجی ٹھوک کے فارغ تھی ڳئے۔ بس جو ہوݨا سی او ہو ڳیا ہے۔ اڄ توں بعد اس گھر وچ کوئی عورت پیر نہیں رکھے گی۔ تہاݙا کیا مطلب ہے؟ ساݙے جذبات نہیں؟ ہاں۔ ہیں؟ اگر اے گھر وچ نوکر ہی نہ ہویا، ہاں، تے کتھاں مروں گا؟ واہ، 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 آہدے گھر وچ نوکر نہ ہووے تے کتھاں مروں؟ ہتھ تے کپڑے دھووا۔ ہتھ تے؟ ہاں۔ چول آدمی، کوئی عورت اس گھر وچ نہ آوے، میں تہانوں سختی نال کہہ رہیا۔ ابا جی، وجہ کیا ہے؟ ایتھے بالکل عورت منع ہے۔ مینوں عورت توں نفرت ہے۔ جیلے اماں پھسائی، اوں ویلے موت پئی ہے۔ اوں ویلے سوچیا یہ ہک واقعہ ہویا، اوندے وچ تسی تن ہو ڳئے ہو، بس ختم۔ ویسے عورت توں مینوں نفرت ہو ڳئی ہے، بالکل۔ استانی بڑی ہوندی چنڳی سی۔ ہاں۔ بڑی چنڳی ہے۔ او بڑی چنڳی سی، بڑی شہزادی سی۔ ہاں۔ اے کون ہے میرے گھر دے وچ کوئی وڑ ڳیا؟ اوئے، اوئے، اے میری، اوئے، اپݨا معشوق ہے یار، ݙیکھ، ابے دے ہوندے، اینکوں اتھاں نہیں آوݨ ݙیوݨا، کتی ہوٹل تے ٻلہا۔ اوئے، اتھاں نہیں آوݨا، اندر ہی آ۔ اندر ہے، اندر ہے۔ ابے کوں۔